السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد شہزاد تے تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل ملک شہزاد ولاگ۔ تے تقریباً 11 the time تھیندا پئے، میں دکان تے ہمی، ہݨ واپس آیا تے ہݨ میں ویندا پیاں مسجد رنگ کرواوݨ۔ تے باقی اڳوں دا ماحول تہاکوں ݙکھلیندے ہیں جیویں ہے۔ تے اڄ ماشاءاللہ 19ویں ماہ رمضان ہے پیا۔ تے اڄ اساں ویندے پئے ہیں مسجد رنگ کرواوݨ۔ تے ماشاءاللہ تساں ݙیکھ سڳدے ہو کہ رنگ وغیرہ آ ڳئے۔ تے اساں ہݨ رنگ شنگ بݨا کے ہݨ اساں سٹارٹ کریندے پئے ہیں۔ تے میݙے پہنچݨ توں نا تقریباً پہلے دیر، تقریباً 9 بجے تک آ ڳئے ہن۔ تے ولا انہیں شروع کر ݙتا۔ ہݨ تے ماشاءاللہ کافی سارا رنگ کیتی ودن۔ تے ماشاءاللہ رنگ فی الحال تھیندا پئے۔ باقی اڳوں تے تہاکوں ݙکھلیسوں، اساں مسجد دا رنگ کرویندے پئے ہیں اپݨی۔ تے ماشاءاللہ رنگ فی الحال حالی تھیندا پئے، مکمل کائنی تھیا۔ تے فی الحال حالی ہک کوٹ لڳدا پئے، تے جس ٹائم ایندا ݙوجھا کوٹ لڳسی تے ول ماشاءاللہ ولا خوبصورت تھی ویسی۔ تے فی الحال اساں رنگ کرݨ شروع کر ݙتے سے۔ اساں فی الحال رنگ کریندے پئے ہیں، برش لاتا تے اساں کہ کیوں نہ بھئی اساں نا رنگ کر گھنوں۔ تے چیک کرو تساں، اے ہک مطلب پاکستان دا جگاڑ ہے پیا، برش کوں ولا لکڑ وغیرہ نال ٻدھ کے نا، تے اوندے نال فی الحال اساں رنگ کریندے پئے ہیں۔ اے تساں چیک کر سڳدے ہو۔ تے باقی ہݨ ماشاءاللہ فی الحال او مکمل چونا وغیرہ تھی چکے۔ تے باقی تھوڑی جئی بچی پئی جیڑھی او ولا تہاکوں بعد ݙکھیسوں، صحیح ہے۔